کیا حال ہے ماما، خوش ہیں؟ جیو جیو خان۔ میں آپ کے سامنے دستی پرنٹس، آپ یوٹیوب چینل دیکھ رہے ہیں یاسین دستی آفیشل۔ تو الحمدللہ میں کپڑے شپڑے پہن کے، نہا کے، صبح کا ٹائم ہے تو میں اپنے شہر کی طرف روانہ ہوں۔ آج کا ولاگ ماشاءاللہ خوبصورت ہے، تو آپ ویڈیو کے ساتھ رہیں، ویڈیو کو چھوڑنا مت۔ کرو ماشاءاللہ، کھمبے کوں تار لڳدے پن۔ سین چیک کرو، اے ساݙا اپݨا روڈ ہے، ایݙوں اے تار چھکی کھڑے مامے والے، ساموں کھمبے کوں ٹچ کریسن، چیک کرو۔ کیا حال ہے ماما، خوش ہیں؟ جیو جیو خان۔ دوستو سین چیک کرو، ماشاءاللہ اے مشیناں مشیناں لڳے پن۔ چیک کرو، اے کھمبے کنے تار چھک تے اے کھمبے نال ٹچ کریندے پن۔ تے ݙیکھو اے تے مشین مشین کھڑن۔ ماشاءاللہ ایہو بجلی لڳدا پئے، ایݙے سندھ آلی سائیڈ ویندا پئے، ݙو بندے اتے وی چڑھے کھڑن۔ اے تاراں لڳدے پن، اے ݙو ݙو بندے چھکی کھڑن، چیک کرو۔ میں بائیک تے ہاں، میں گھر ویندا پیاں چکر مارݨ، تے سین چیک کرو۔ دوستو، اے چیک کرو، ساموں بندے چڑھے ٻیٹھن۔ اے بجلی لڳدا پئے 11000، اے ایویں سدھا ویندے سندھ آلی سائیڈ۔ اے چیک کرو، تقریباً پنج تار لڳ ڳئن، تقریباً ݙو ترے چار ٻیا لڳدے لڳسن۔ اے ایویں سدھا ویسے اڳی تے۔ اے چیک کرو، اے بندے تار وغیرہ گݙ کریندے پن۔ اتوں اے ماݨھوں کھڑن، چیک کرو۔ ہائی لیول تے ٹکی تے چڑھے کھڑن، چیک کرو تے موت تے، ہاں۔ اے تار ہن۔ اے چیک کرو، ایݙے گاݙی ہے۔ اے سین چیک کرو، ماشاءاللہ۔ موت تے چڑھے کھڑن، یقین کرو، اے بجلی لڳدا پئے سائیں 11000۔ چیک کرو ماشاءاللہ، اے پلیٹاں گھن آئے نواں اساݙے چاچے والے، اے ایݙوں موٹر لڳا پئے، چیک کرو۔ اے پاݨی ایویں ویندے ول سدھا ایویں۔ اے پورا مچھی گھر ہے تے مچھی وغیرہ چھوڑی کھڑے۔ اے نواں پلیٹ اساں کل گھن آیا، تقریباً 3 لکھ روپے دا پلیٹاں ملن۔ ایݙوں والے مشین سیٹنگ VIP تھی ڳیا۔ دوستو، اڄ دا ساݙا ولاگ اتھاں ہی تک ہا۔ تے یاسین بھائی the channel کوں سپورٹ کرو، وݙا محنت کریندا پئے دل نال۔ تے دوستو، میں فائنلی ہݨ دکان تے ٻہہ ڳیا، کپڑے شپڑے چینج کر گھدم۔ تے ایہو بس اڄ دا ولاگ ایہو چھوٹا جیہا، کیونکہ ٹائم نہ ملیا، کوئی خاص جیڑھا ویو وی کونا تاں چیک کرواواں۔ بائے۔